وش اتک ات منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ءَ وشدل ءُ شادان بات ءُ جہان ءِ وشی شمئے بارا باتاں۔ بلوچی زبان ءِ شہ سسا سید ہاشمی وتی سستگیں دستونکانی تہا گوشیت کہ مرچیگیں روچ ءَ پہ جوانی ءَ بچارے کہ بلکیں بانداتیگیں روچ شمارا مہ گندیت۔ انسان ہما ایں کہ ہما روچ ءِ حساب ءَ وتی کرداں دیما کاری۔ تمبلی نہ کنت، بلکیں وہد ءِ ہمراہی ءَ وتی کاراں جوان کن، چیا کہ ہمے کار پدا کرد باں، ہمے گال گپتار باں ءُ پدا زند ءِ تہا مان انت۔ سلامت بات ئے۔